Bonjour tout le monde et merci de me rejoindre dans cette nouvelle vidéo où nous allons voir ensemble les questions les plus proposées au sujet de français comme dans le bac, que ce soit pour le texte argumentatif ou là le texte historique. Alors ما عليكم غير تتبعوا معايا هاد الأسئلة وتفهموهم معايا باش تضمنوا أعلى النقاط إن شاء الله. باش ما نطولش عليكم لا فيديو نروحوا نشوفوا tout de suite la première question اللي هي Quel est le problème posé dans ce texte? ما هو المشكل المطروح في النص؟ كنت قلتها لكم plusieurs fois il faut تقراو لو سوجي تاعكم 2 à 3 fois باش تنجموا تعرفوا الموضوع اللي عالجه الكاتب في النص تاعه. يعني كي تعرفوا الموضوع facilement تجبدوا المشكل المطروح. La deuxième question, relever les deux thèses opposées. Les deux thèses opposées, pas forcément qu'on ait deux thèses. On a une remarque. Le texte argumentatif, il y a généralement في الباك يجيو deux thèses. يعني la thèse ou l'antithèse. Mais pas forcément. Capable يكون هضرنا على رأي واحد. يعني أنا je préfère نعملو des sujets نحلوهم ensemble باش تجيكم facilement كيفاش تجبدوا les thèses ou les arguments تاعكم اللي راهم في la troisième question. Relever les arguments de chaque thèse. يعني استخرج حجج لكل رأي. La quatrième question, relever un terme qui indique que le thème est un sujet de discussion. هنا كنت تشوفوا في la fin تاع la vidéo كتبت لكم كامل لي تيرم اللي كي تشوفوهم في لو تكست هذاك تعرفوا بلي سي ان تكست ارغيومونتاتيف يعني دي تيرم باينين كو سو سوا بور لو تكست ارغيومونتاتيف ولا هيستوريك. دوك نشوفوا هذا انصامبل يعني ميم اللي خاطي فرونسي كي يشوف هاد لي تيرم ينجم يعرف لو تيب تاع لو تكست وينجم يريبوندي على بلوزيور كيسيون فاسيلمون. La cinquième question, parmi ces termes, on trouve débat, polémique, controverse. Recoupez la bonne réponse. يعني من بين هذه الكلمات نجد نقاش اللي هو débat يكون كاين دو يعني كي تشوفوا débat يكون كاين دو اوبينيون يكون كاين رأي ورأي معارض يعني يكونوا زوج يهضروا كل واحد والرأي تاعه يعني رأيين متناقضين هذاك هو الديبا. الجدل يكون كاين رأي واحد يعني يكون البوليميك تكون كاينه يعني يكونوا اغريسيف شويه في النقاش تاعهم يعني كيما نشوفوا البوليتيك تاعنا الجيريان كي يكونوا يهضروا البرلمانيين ولا يكون كاين هذيك كل واحد يدافع على الحزب تاعه هذيك هي الجدل هذاك هو البوليميك يعني تكون كاينه واحد الحرب كلاميه ما بين لي دو كوتي. التناقض اللي هو كونتروفيرس هنا يكون كاين الكاتب يكون يهضر لنا على موضوع يعطينا الايجابيات باغ اكزومبل تاعه تمتم يعاود يدور يمد لنا السلبيات تاعه يعني ما نفهموش اسكو راه مع ولا ضد. هذا هو الكونتروفيرس. لا سيزيام كيسيون complétez le passage suivant يعني يجي يعطيوكم une expression par exemple ولا une phrase ويقول لك كملها. La septième question, quelle est la visée de l'auteur? La visée اللي هي le but. هنا عطيت لكم une astuce هذه منها la huitième منها capable de question présenter les prises de position au sujet و capable غير هي تكون الإجابة تاع السؤال اللي قبلها يعني كالي لا فيزي ولا لو بوت تاع لوتور تنحيو غير هاد الزد وتكتبوا بريزونتي يعني الهدف تاعه تكتبوا بلاصتها ار يعني تكون في الانفينيتيف او ار في التالي يعني لا فيزي ولا لو بوت تاع لوتور هي بريزونتي لي بريز دو بوزيسيون او سوجي يعني يكون يقدم الرأيين حول الموضوع وإلا كنتوا متأكدين من الموضوع يعني تكونوا عرفتوه تكتبوا له او سوجي سويفون وتكتبوا السوجي تاعكم. La neuvième question, quel est le rapport exprimé dans cette phrase? يعني هنا ما هو الرابط اللي راه كاين ولا اللي راه موجود في هذه الجمله. هنا خصكم تكونوا حافظين ولا فاهمين لي رابور لوجيك اللي فيها لوبوزيسيون يعني الضد mais or cependant pourtant bien que malgré يعني يعطيكم une phrase يعطيكم جمله وانتوما كي تشوفوا هاد الادوات منها تعرفوا لو رابور يعني الا شفتوا مي ولا اور ولا سيبوندون ولا بورتون بيان كو مالغري يعني لو رابور هو لوبوزيسيون. لا كوز نشوفوا باسكو puisque car grâce à cause de en raison de. La conséquence اللي هي النتيجه c'est pourquoi
par conséquent si bien que ولا donc والهدف اللي هو le but pour afin que pour que de crainte que يعني خشية أن ولا خشية من. هذه هي حاجة واحدة أخرى تاني اللي خصكم تعرفوها اللي هما لي فيرب دوبينيون. هادو تحتاجوهم كابابل يقول لكم خرجوهم وكابابل في البرودكسيون اكريت تاعكم يقولوا لكم استخدموا لي بلوتو لي فيرب دوبينيون. خصكم تكونوا تعرفوهم اللي هو لو فيرب penser, croire, douter, estimer, affirmer, annoncer, dire, déclarer, etc. هادو هما لي تيرم اللي كنت قلت لكم عليهم كي تشوفوهم تعرفوهم اوتوماتيكمون باللي لو تكست سي ان تكست ارغيومونتاتيف. تلقاو نقاش ديبا افونتاج ايجابيات زانكونفينيون ولا انكونفينيون سلبيات بوليميك حرب كلاميه تيز اوبينيون بوين دو فيو اللي هما راي ولا وجهه نظر. انتي تيز اللي هو الراي المضاد. لي ديفونسور اللي هما المؤيدين لي زوبوزون اللي هما المعارضين ولا نعيطوا لهم لي زادفيرسير. دوطخ بار من جهه اخرى هذه تبين لنا باللي بلوتو لو تكست تاعنا فيه لا تيز و لونتيتيز يعني فيه راي وراي معارض والارغومون اللي هو الحجه. Maintenant mes amis, on va voir les questions اللي تلقاوهم souvent في le sujet de bac تاعكم. La première question, quelle est la visée يعني le but communicative de l'auteur. هنا قلنا le texte historique يعني كي نشوفوا la visée communicative ولا informative كنا شفناها في la vidéo précédente على le compte rendu كنت قلت لكم بلي كاين 3 types de texte. دوك نخلي لكم لو لين في صندوق الوصف. ودائما توجور كي نشوفوا la visée communicative ولا informative c'est-à-dire le texte راه historique. عندنا 3 فيزي دو ليستوريان يعني 3 اهداف للمؤرخ. عطيتها لكم في 3 يعني واحده من هاد لي كا ينجموا يكونوا لا بون ريبونس في السوجي تاعكم كو سو سوا يكون انفورمي يعني يكون يعلم ولا تيمواني يكون يقدم شهاده ولا اناليزي اي كومونتي يعني يحلل ويعلق. كيفاش نعرفوا نفرقوا بيناتهم؟ لوتور كي يكون يعلم يكون اوبجيكتيف يعني تكون كاينه لوبجيكتيفيتي يعني يكون موضوعي. كيفاش نعرفوا بلي يكون موضوعي؟ يعني يكون كاين لابسونس دي برونون دي ديتيرمينون لا بروميير بيرسون يعني غياب الضمائر و لومبلوا دو اون يعني استعمال اون. هادو يكونوا غايبين. هادو لي 3 يكونوا غايبين يعني نحسوا بلي لوتور إلي ابسون في لو سوجي تاعه يعني في التكست ما يكونش حاضر. Par contre, l'auteur qui يكون يقدم ولا يمد شهادة يعني يكون subjectif يعني تكون كاينة la subjectivité. تعليل les pronoms, les déterminants, la première personne qui m'a je, nous, moi, les adverbes, les adjectifs péjoratifs ou amélioratifs, le conditionnel, les modalisateurs et les verbes d'opinion. هادو كامل يكونوا حاضرين في le texte qui يكون يقدم l'auteur شهادة. Analyser et commenter la même ou les mêmes utilisations اللي يكون استخدمهم في témoignage يعني les mêmes remarques ما كاينش حتى ديفيرونس بيناتهم غير هنا يكون يمد شهاده تاع واحد اللي يكون حضر هذيك ليفينمون هذاك ليفينمون وهنا يكون يعلق ولا يمد لو بوين دو فيو تاعه. هذه هي لا ديفيرونس entre les 3 cas. D'une façon générale, la visite نجم تكون يا informer d'un fait et faire partager son point de vue ou là rapporter des faits. C'est tout. La deuxième question, relever 4 marques de subjectivité, يعني présence de l'auteur. Toujours كي نشوفوا subjectivité كيما كنا قلنا la présence de l'auteur. وكنا مدينا les marques تاع la présence de l'auteur. كون كاينين les pronoms, les déterminants, يعني تمشيو لو تكست تاعكم تحوسوا ليهم وتجبدوهم comme des marques de subjectivité. يعني يستخرج 4 علامات للذاتية يعني حضور الكاتب في النص تاعه. La troisième question, à quelle période renvoie aujourd'hui إلى أي فترة زمنية
ترجع كلمة aujourd'hui يعني اليوم. يعني من نفهموا بلي اليوم يعني le présent. C'est tout à fait normal, c'est facile. La quatrième relevait 4 termes appartenant au champ lexical de la guerre plutôt. يستخرج 4 كلمات تنتمي للحقل الدلالي ثورة. يعني دوك تشوفوا في لافان تاع لا فيديو ثاني راني مدت لكم كامل لي مو اللي كي تشوفوهم تعرفوا بلي لو تكست اي هيستوريك. من هادوك لي مو الا نجمتوا تعقلوا عليهم تقدروا تجبدوا فاسيلمون لي مو qui appartient au champ lexical de la guerre. Que ce soit la guerre ou la autre mot. يعني pas forcément يكون مدلكم la guerre. capable يمدلكم n'importe quel mot ويقول لكم جبدوا لي الكلمات اللي تنتمي للحقل الدلالي تاعها. La cinquième question, que représentent les 2 points dans la phrase suivante? يعني يعطيكم une phrase, une expression ويقول لكم ماذا تمثل النقطتين في هذه الجملة. يعني كي تفهموا لو سونس تاع لا phrase نجموا تعرفوا اسكو définition يعني تعريف نحطوا بلوتو 2 بوين باش نعرفوا هذيك الحاجه ولا اكسبليكاسيون ولا ايكيفالونس اللي هي مرادف إليستراسيون اعطاء امثله تعداد انيميراسيون ولا اعاده بالوراء ريفورمولاسيون ستادير يمد لكم هذيك لانفورماسيون ومن بعد يعاود يمدها لكم افيك اون اوتر فاسون. La 6e question تقول لك l'auteur est-il présent dans le texte؟ يعني هل الكاتب حاضر في النص؟ وهنا نوليو tout dépend les marques de subjectivité plutôt ou la d'objectivité. La 7e question de quel événement parle l'auteur؟ ما هو الحدث الذي يتكلم عنه النص؟ كابابل يكون يهدر على الثورة، كابابل على أي حدث ثوري ولا تاريخي. يعني كي تشوفوا لو سوجي تاعكم تعرفوا ليفينمون اللي كان يهدر عليه الكاتب في النص تاعه. La 8e question proposer un autre titre au texte يعني اقترح عنوانا آخرا للنص. Et voilà هنا خليت لكم كامل لي تيرم هيستوريك يعني اللي نجموا يعاونوكم باش تعرفوا بلي لو تكست اي هيستوريك وثاني تنجموا تحتاجوهم ميم في لا برودكسيون ديكريت باش تكتبوا الفقره تاعكم. عندنا لا ريفولوسيون اللي هي الثوره، لا غير اللي هي الحرب، لي كومباتون ولا لي ريبيل اللي هما الثوار، لي زارم اللي هي الأسلحة، لانديبوندونس الاستقلال، لا كولونيزاسيون اللي هو الاستعمار، لو كولونيزاتور اللي هو المستعمر، لو بوبل كولونيزي اللي هو الشعب المستعمر، لي مارتير اللي هي الشهداء، ولا ليبرتي اللي هي الحرية. Et voilà mes amis, وصلنا لا fin تاع لا فيديو. ان شاء الله تكونوا استفدتوا معايا لو كان بلا موindre des choses. Sinon تلقاو le cours sous forme d'image في la page Instagram تاعنا Ensemble pour mieux apprendre. C'est une page que j'ai créée récemment spécialement pour vous. Alors ما بقى لي غنقول لكم prenez soin de vous. À la prochaine.